سلام كبرات تختاتلتنا الشانل كما يتخونوا سناي أماندي كل سناي كخون لكم ناتمنخو نلوم حزالكم قريبا زلوه فيديو دما أندكوات نتوم أفكرت فيلم كوينو بفلاي كأ نتوم فيلم تفكرو جن كأ مسحترات كزيخ تمرسو عدل زي ترخبو زبالة عصرت ناي نتفليكس أكشن فيلمتات جل خبزان تأن حبرا بلكم كحلف بريكز زين عصرت أزين بلوساتنا أكشن فيلم كتري وانزل لكم فيلمتاتين أنا بستفل عليه جزير إذا عقب كلن دس زبلان فيلمتاتين مس قال زانت نحلف كنبلن توم زي راهم من كتري وان دقيمة يعدم أجينا بتن فيلمتات كسجروكم وترى عصرته ساس ريد نوتيس إذا كابساس ريد نوتيس تبل بإندي ماكناب صحفة نوفل مصحف ترعمت ناي بريتش أكشن فيلم بما الناس مارتين استقاليا مالت دايركت انتجيرا قريبة التزان تانا حد توم باكينغهام استبهل ناي سبيشال فورس اوبريتور دكتور صوفي استبهلت أفكاريتو ناي مرأحتو خقرب الله قبل لندن باريس أبزوس داز نبر اوان تاز نبر وابابور بغبنينياتات تعقت شويتنا يتابابور غريس لويس مسجوج الأيام زنبرو نتوم أز نبور سبات كم جهو بمحاز دما زحتت وجن زبط زي تخفيلهم نساتهم زفلتونا يمنجس بريطانيا تصلي مستير وحقو يحمكوصو يفرارهم توم مس دكتور صوفي بمخانتهم غبنينياتات أتو كبلو ميقالسو زوم كلتا فقرات بهوت وصيوم دو توم توقع استخ توم كان صوفي نمر أحطوا قريب اللادو إذا فيلم بأي ام دي بي صورات عيرة حمشتنت بخلته توهيبا أبروتن توماتوس دما 66% تملكت ترخيبات وهيلا تمزجيب الله وترجعت كيت إذا بسلي نيكولاس تريان تاليا زغربت فيلم زانتا أن كيت استبهلت ناي سنايبر كي إلى توكواسيتن قتاليتن زسعب كوينو كيت بعلما يا باريك استوها بعلماتات يختطفوهم مالت تسنابتهم أب أوساكا جابان نحد حلافي ناي ياكوزا مالت أب جابان زمدبرهم زلعلو عب حيلن سلطان نزلوهم قبنينياتات نمقتال استوها سرحيت مفصام ناو أوساكا جابان تمرح نمقتال كل زدليا نجر جيرا سنايبر نصاصيرا خنساب تعلامه حد هصام بمبارغن نخيت تكوس تقاوم انت خونه موداتو استئزاز نايتي تامنون زامنان اسلطاني عدا فصمت ابز قصل توهابتو ناي موداتا سرحيتا جن كيت ببولينيوم 204 استوهاله حدغنيا مرز تمرزمو اذا حدغنيا مرزي صره مرز يبلو سلازي زنبر انا يمبار غزي 24 ساعات طراي نبرامو نزل خوم نختكون زغبرا سب نخترخبو تصعر ترخبو دما من يخون بدحريو هيوتا خمي يقصل اذا فيلم اب اي ام بي دي 6.2 ايا وسيدا ابراتن توميتوس دما 51% ناي تعذبتي متن تمزجب الله قطر شمونت تيرس اوف ذا سان نبعت صحي واو كما يزبل ارستيا دست بالمش أنا حق زربا مجمريا بأرستا تمسيت قرئات دفافية مسرا أخوة دما ملالي سفتيا أبزاب أنتوني فاغوا استعليتنا أكشن فيلم حدا ليتنان إيكي واترز تبهالي وتهدراو حلافي وتهدراتو مريحو نابرخاتات نيجيريا بمئتاو دكتور لينا نمدحان ستوهابو السرحيت نمفتسام نابتنسازلاتو وتا يبصح انتخونه دكتور لينا نتوم حقاز زيبلوم بتوم تقاومت منغست زحردو زنبرو قتلات سدتنياتات قديفاتهم كتوص كم زي تخيل تنغرو ليتنان واترز بقطعن مدفاء ناي حيلتات أمريكان بتدما نحساب دكتور لينا زدقفو حيلتات منغست نيجيريان يواترو سلاز دما نتوم سدتنياتات نابدوحن بوتا خاغزوهم يفتنو بدحريو خ إذا دراما ولا كواتو حتمت ان ريتنج انتلوا بمت انت عذبت جن ازيو لعلي مالستان 10% يتمزجب الله زرلو وصل شو عته وايت هاوس داون أزياب لسه أكشن فيلم كوينا دايركتورا رولاند إمريتشي بحال إتزانتا نحدا خاب حدا رستفاتح جون إل استبهالنا أمريكا كابيتال بوليس أوفيسر صعب كوينو حدا باراميليتاري كوينو استعد كجوجلن بيت منغست أمريكا وايت هاوس يعنوامو نتزحلوون بريزيدنتن قالونا بحدا جاي ودكو نغلتيهم كدحنهم بزح يسعر انتخونه نقالو نت بريزيدنتن نتهاجر نطراي خدحنو قيلو كله ناي تهاجر ناي منغست سرعتن أولاتون أبتحن فش يطفو إزانتا أزيو لبزن تلتلن أوات أرن أزناقعنا أكشن فيلمي إذا فيلم شديشانات بسلسة أم ميزان بممسا سوسان كل 10% ناي تعذبتي متأني رغيبا قطر شديشتا below zero زياون كم tears of the sun مسات أرسزلوا أبكل تشان إسران كل تنزوت ناي سبين أكشن فيلم كوينا بلوس كلاس تبعها دايركتورز تعليتها إذا بزعبا زانتا حدا أزيوم حدا جنياتات أسرات عجيبو كابلنا بنزل سجاجروم حدش ناي بيت مأسر تجار تترقى أما جمري أنا يمعجب صرحو قدايك تجمر وتم حزوم من مسجار زمت أسرات كم لطب مفتانهم مسؤوم كباس قدنتي قانو دحريو خنتاي صعبة إذا فيلم صبو زخانة ناي أكشن من قصاصات هاللوا زانتا أون كي قارص كاسام وداتا كتساليا زجدديو إذا فيلم شديشانة بخلته متأن مزنازل لوا خوينا 85 مئتاويت ناي تعذبت متأن رغيبة
ቁጽሪ 5 ኦብሊቪዮን እዚኣ ኣክሽን ኣድቨንቸር ዝዓይነታ ፊልም ኮይና ብጆሴፍ ካሲንክ ዝተኣለየት እያ ናይዛ ፊልም ናይ ዛንታ ግዜኣ ናብ 2077 ተወንጪፉ ዝኸይድ ኮይኑ ፕላኔት መሬት ምስ ካብ ካልእ ፕላኔት ዝመጹ ፍጡራት ኩናት ገጢማ ሙሉእ ብሙሉእ ተደምሲሳ ሰብነት ድማ ከም ብሓድሽ ናብ ዓርሞሽሽ ይልወጥ እዚ ዛንታ ብመሰረቱ ንሓደ ድሕርቲ ዓለም ምጥፋእ ናብ መሬት ዝተመልሰ ጃክ ሃርፐር ዝተባሃለ ቴክኒሽያን ማእከል ብምግባር ዘዘንቱ እዩ እዚ ቴክኒሽያን ናብ መሬት ተመሊሱ ነተን መዋግኢ ድሮናት ብምትዕርራይ ጸጋጊኑ ምስቶም ዝተረፉ ካብ ካልእ ዓለም ዝመጹ ፍጡራት ይዋጋእ እንተኾነ ሓንቲ ካብ ዝወደቐ ስፔስ ክራፍት ዘድሓና ምስጢራዊት ጓል ምኽንያት ኣብ ትሕቲቶም ኣራዊት ይወድቕ ከም ብሓድሽ ድማ ኣንጻርቶም ሓደሽቲ ባዕዳውያን ክቃለስ ይጅምር እዚ ብዙሓት ሰንሰለታውያን ፍጻሜታት ይኸትል እዛ underrated ማለት ሚዛን ናይ ጹራ ዘይኣተወት ናይ ኣክሽን ፊልም ንበዓል ቶም ክሩስን ሞርጋን ፍሪማንን ዝኣመሰሉ ዓበይቲ ከዋኽብቲ ዘሳተፈትን ኣዝያ ብልጽትን ኣዝዩ ምዕቡል ኢፌክትታትን ዝተረኣየላ ካብተን ክረኣያ ዘለዋ ፊልምታት ሓንቲ እያ እዛ ፊልም ብIMDb ተዓቂና 7 ብምርካብ ካብተን ዝለዓላ ግምገማ ዝረኸበት ፊልምታት ሓንቲ እያ ቁጽሪ 4 The Man from Uncle እዛ ናይ ስለያ ኣክሽን ፊልም ብጋይ ሪች ዝተባሃለ ዳይሬክተር ዝተኣለየት ኮይና ኣብታ ኣብ 1964 ተመሳሳሊ ኣርእስቲ ትረአ ዝነበረት ናይ ቴሌቪዥን ተኸታታሊት ፊልም ዝተመርኮሰት ኣክሽን ፊልም እያ ኣብዛ ኣብ 1960ታት ዝነበረ ዝሑል ኩናት እትርኽ ፊልም ናፖሊዮን ሶልን ኤልያ ኮርያኪንን ዝተባሃሉ ሰለይቲኦም ማእከል ዛንታ ናይዛ ፊልም እዞም ሰለይቲ ነቲ ንዓለም ለኻዊ ገበናዊ ውድብ ንምዕናው ኣብ ዝግበር ዝነበረ ስርሕ ዝሳተፉ ኮይኖም ነቲ በቲ ገበነኛ ውድብ ዝካየድ ዝነበረ ኒክሎራዊ ኣጽዋር ናይ ምፍራይ መስራሓት ግርግር ንምእታውን ንምድምሳስን ቆሪጾም ዝተላዓሉ እዮም ክልቲኦም ንሓንቲ ጓል እዮም ዝደልዩ ብኣዮም ዝምርሑ እዛ ጓል ሓደ ካብቶም ገበናዊ ውድብ ከስልኾም ዝኽእል ጀርመናዊ ተመራማሪ እያ ስለዚ ኣንጻር ግዜ ብምውያይ ንዓኣ ብምርካብ ንዓለም ካብ ዕንወት ከድሕንዋ ኣለዎም እዛ ፊልም ኣዝያ መሳጢት ኮይና ብፍላይ ዘ ኪንግስማን ዝብላ ፊልምታት ርኢኹም ንዝዓገብኩምለን ኣዝያ ከም ትሕጉሰኩም ይኣምን እየ እዛ ፊልም ዝተገብረላ ገምገማ 7.2 ብምምጻእ ካብ ተዓዘብቲ ድማ 73 ሚእታዊት ረኺባላ ሰለስተ ውህባሊ ወይ ድማ ዘ ቢግኒንግ እዛ ፊልም ኢፒክ ኣክሽን ድራማ ዓይነት ኮይና ኤስኤስ ራጃሞሊ ብውሕልነትን ብዓቢ ብቕዓትን ተኣልያ እዚ ዛንታ ኣብ ንጉሳዊ ግዝኣት ማሂሽማቲ ዝተመስረተ ኮይኑ ንሓደ ቅያ ዝመልኦ ሻፉዱ ዝተባሃለ መንእሰይ ዝስዕብ ዛንታ እዩ እዚ መንእሰይ ንሓንታ ቀዲማ ንግስቲ ናይቲ ንግስነት ዝነበረት እሞ ድሓር ግን እስርቲ ናይቲ ሽዑ ዝነበረ ንጉስ ዝነበረት ባላላ ደይዋ ንምድሓን ምስቲ ንጉስ ዝነበሮ ግጥም ስዒቡ ዝኸይድ ፍጻሜታት ዘለዋ ኣክሽን ድራማ እያ እዛ ከም በዓል ሳልማን ካህን ዝኣመሰሉ ከዋኽብቲ ተዋሳእቲ ብዘደንቕ ብቕዓትን ክእለትን ዝተዋስኡላ ፊልም ኣዝዩ ዝምስጥን ዝገርምን ናይ ቪዥዋል ኢፌክት ዝተረኣየላ ዛንታ ድማ ካብ ኣፋዊ ጽንጽዋያት ናይ ሂንዲ ዝበቆለን እዩ እዛ ፊልም ክልተ ክፋላት ዘለዋ ኮይና ብIMDb ኣብ ዝተገብረ ግምገማ 8.1 ጽሩራ ብምርካብ ካብተን ኣዝየን ዝበለጻ ፊልምታት ሓንቲ ክትከውን ኣኽኢልዋ እዩ ከምኡውን 86% ተዓዛቢ ብምጥራይ ብቕዓት ሰራሕታ ዘመስከረት ፊልም እያ ቁጽሪ 2 ሬድ ኖቲስ ኣቤት ኣብ ዘለኩም ፊልም ማለት ኣነ ብነብሰይ እዚ ናይ ገበን ፊልምታት ኣዝየ ዝፈቱ ብምዃነይ ብዙሕ ግዜ ርአያየ ከምዛ ፊልም ጌራ ዝመሰጠትን ፊልም የላ ናብቲ ዛንታ ክንምለስ ሬድ ኖቲስ ኣክሽን ኮሜዲ ዝዓይነታ ፊልም ኮይና ኣብ 2022 ዝተዘርግሐት ፊልም እያ ጸሓፍታን ዳይሬክተራታን ፕሮዲሰራታን ሮዝን ማርሻል ተርበርን ይበሃሉ ኣብዛ ፊልም ብኢንተርፖል ሬድ ኖቲስ ዝተባሃለ እቲ ዝለዓለ ናይ መእሰሪ ትእዛዝ ዝሓለፈሉ ብኩለን ዓበይቲ ሃገራት ኣጥቢቑ ዝድለዕ ኣብ ዓለም ለኻዊ ሰራቕን ካብቶም ዝለዓሉ ናይ FBI ፕሮፋይል ዝኾነ ዲዋይነ ጆንሰን ድማ እዩ ነቲ ሃድን ሒዝዎ ዝነበረ እንተኾነ እቲ ናይ FBI ፕሮፋይለር ብሓደ ኣዝዩ ኣገዳሲ ምኽንያት ቀንዲ ተሓባሪ ናይቲ ዓለም ለኻዊ ሰራቕ ብምዃን ክሳብ ኣብ ራሻ ቤት ማእሰርቲ ምስኡ ይእሰር ኣብዚያ ሓንቲ ነቲ ሰራቐ ተኸታቲላ ነቲ ዝደልዮ ቦታ ክሳብ ዘብፅሓት ስልሎ ኣዝያ ስማርት ዝኾነት ቢሾቡን ኣላ እዚኣ እንታይ ደልያ ትከታተሉ መወዳእትኡ ኸመን ይዕወት ዝብል ሕቶ እታ ፊልም ክትምልሰልኩም እያ ካብተን ክትርእይወን ከመል ዝገብረኩም ፊልምታት ሓንቲ ኮይና ኣዝያ ኣዘናጋዒትን ኣብኡ ዘሎ ኣክሽን ድማ ኣዝዩ መሳጥን ብሓፈሽኡ ድማ ኣብ ዛንታ ኣዝያ ልቢ ኣንጠልጣሊት ኣክሽን ኮሜዲ ዝዓይነታ ፊልም እያ ብIMDb ዝተገብረላ ዕያር እዛ ፊልም 6.4 ጽሩራ ክትረክብን ከላ 92 ሚእታዊት ተዓዘብቲ ብምርካብ ድማ ኣዝየን ካብ ዝገነና ፊልምታት ክትከውን ኣኽኢልዋ እዩ ርኢኹም ሰሓቑ ተዘናግዑ ተመሃሩላ ቁጽሪ 1 The Night Comes For Us እዛ ናይ 2018 ናይ ኢንዶኔዥያ ኣክሽን ፊልም ብታይሞ ጂጋንቶ ተጻሒፋ ዝተኣለየት ፊልም እያ እቲ ዛንታ ንሓደ ኢቶስ ዝተባሃለ ቅድም ተዓሲቡ ኣብ ገበን ዝሳተፍ ዝነበረ እሞ ጸኒሑ ካብቲ ህይወት ወፂኡ ዝገደፎ ድሓር ግን ንሓንቲ ህፃን ከድሕና ናብ ዝነበሮ ህይወት ዝተመልሰ መንእሰይ ስዒቡ ዝኸይድ ዛንታ እዩ እዚ መንእሰይ ነታ ህፃን ኣብ ምድሓን እንከሎ ኣዝዮም ጨካናት ቀተልቲ ጋንግስተራት ንዑን ነታ ህፃን ንምጥፋእን ይጽዕሩ
እዛ ፊልም ዝለዓለ ናይ ማርሻል ኣርት ጥበብ ዝተረኣየላ ከምኡውን እቲ ናይ ሙሉእ ነብሲ ቅልስ ናይ ኢንዶኔዥያውያን ብዝግባእ ዝተንፀባረቀላን ኣዝያ ብልፅቲ ናይ ኢንዶኔዥያ ፊልም እያ ብዙሓት ኣድነቕቲ ፊልም እውን ካብተን ኣዝየን ዘስካሕካ ሓቀታትላ ዘለወን ኣብ ኔትፍሊክስ ዝርከባ ኣክሽን ፊልም ምዃና ይምስክሩላ IMDb ነዛ ፊልም 7 ፁሩራ ዝዓደላ ኮይኑ 83% ናይ ተዓዘብቲ መጠን እውን ረኺባላ كبرات تخطاتل تزجانل نلوم أدليلكم زنبركم هذا استخطاتلكم وينيرو إذا إذا فيديو تحسوا أنت فتيخمو لايك بمقبار نعرفتكم ونشير بمقبار نساتهم نصبوا فيلم تاعت نخريقو قابزوهم نزل تحسوا زلكم تبعيكم رئيتو دما أبكومنت قدفوا لنا زي ما تسق زي بخال تحسوا قسام الراهب سلام وسنين عاهم يكون سلام كنوا لك. تشاو